چھو یہ چھ اس سیکٹر نمبر 1 لین نمبر 4 اقبال آباد یہ چھ فرسٹ لین یتھ مز گڈ آمت آبادی یہ پری 98 پہ ووت یہ مکان یپر کن مکان ہم مکان یم 98 مز بنے مت یہ مکان ہم پتم مکان یہ 98 مز بنے مت اس ووت تت پہ یا ڈرین لڑان کہ یہ ڈرین کرتا ڈرین کرتا ڈرین کرتا ہپر گئی سرسی ست نو نئی سیکٹر آئے ہپر ست آو ٹھ آو تمہوں نی اوتر ٹھن نی اوتر ڈرین اس ارنمت پہ یا ڈرین لڑان مگر آئی ڈونٹ نو وائی یہ سا یہ دس ڈرین ہیز ناٹ بن ڈن سو فار اس کورمت کتہ لٹہ ہم کاغذات اس واس مے نش پرون پرپوزل وچو تھی یت کیا گوڈنیک پرپوزل اس یت ساڑ ترے لچھ ڈرین یہ گو یوت انکریز گو یہ تن پہ آج وایا لگان ژودہ لچھ روپیے مگر یہ اخ رس یہ اوتر پہ پو معمولی پو شین اوتر معمولی رود اوتر حالات یہ پہ ہوتام کیا حالات آب کوتا سیکٹر 6 پہ اٹھس تین مین ڈرین اس ایکسٹینشن انفلنس یوت ستن تی نی انفلنس سی ڈرین تک دن وی ناؤ کس تک بسان کم کور سہ تو مگر تت آئی یم پتہ کم اوتر گئی سو ڈیولپ سو کالونی ستچ لین تی اٹھچ لین تی اٹھ والو نی اوتر خبر ٹھیکدر سی کورکھا کیا کورکھا تو نیک ڈرین کڑت مگر یت سوچا یہ وچو تھی سن حالات وچو تھی یپر کیا گند خان کوتا جمع گمت ہاو تھی یہ ورکس پلان یہ آمت ترواہ پہ یت باہ پہ آمت یہ وم گھان دہ کھو دہ کھو انکریز پہ ونان وہ سا ات ایس ڈی اے سینشن انن کتھ سینشن انن مگر قیامت گئی خدا تعالی زانا سر یہ وی ود موسم ونکس وی پی شین پگہ اس ہکو نیرت وی